الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين۔ من عزیز اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا و شمارا ہمشاں چہ بکناتی کہ ما نعمت وقتا اللہ رب العزت شکر گزار بیں و ما مصیبت وقتا اللہ رب العزت مارا صبر بداں و گناہ وہدا اللہ رب العزت مارا توبہ توفیقا بداں۔ منی عزیزاں، مئے پیسرگیں یک درسے ءَ ما اللہ رب العزت ءِ مبارکیں گپے و مبارکیں سورت ءِ بابت ءَ گپ کتگ ءَ، سورت التکاثر ءَ۔ اللہ رب العزت ءَ فرمائتگ کہ حتی زرتم المقابر، تاں شما وفات بے۔ و اللہ رب العزت ءَ استعمال کتگ ءَ ہمے گال کہ قبرانی زیارت ءَ۔ گڑا اے آیتا چہ اے درس ءِ آخرتا لہتے گپ ما کتگا، ما گوشتا انشاءاللہ یک خاصیں مجلسے بیتیں قبرانی زیارت کنگ ءِ بابتا۔ گڑا مردگانی کل کنگ کدی شروع بیتا؟ ہمے جاگہ کہ مردگاں کل کناں، قبر جمع باں، اے قبرستانے، یکے قبرے۔ اللہ رب العزت ءَ اے واقعہ ءِ بارہ ءَ مارا سرپدی داتہ۔ سورۃ المائدہ ءِ تہا اللہ رب العزت ءَ فرمائتہ کہ واتل علیہم نبأ ابنی آدم بالحق اذ قربا قربانا فتقبل من احدہما ولم یتقبل من الآخر قال لأقتلنک قال انما يتقبل الله من المتقين لئن بسطت الي يدك لتقتلني ما انا بباسط يدي اليك لاقتلك اني اخاف الله رب العالمين۔ تاں آخری آیت اللہ رب العزت فرمائتا کہ فبعث الله غرابا يبحث في الارض ليريه كيف يواري سوءة اخيه۔ قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين۔ اے قصہ آدم علیہ السلام ءِ دو چکانی بابتا ایں۔ اے دوئیناں قربانی اللہ رب العزت ءِ راہا داتا۔ یکے اللہ رب العزت ءَ قبول کتا و دومی ءَ قبول نہ کتا۔ گڑا ہمشی کہ قبول نہ کتا، اشی ءَ اش دلا زہر مان بیتا و آدگرا گوشتگے کہ من ترا کشاں۔ آدگرا گوشتا، اگاں تو وتی دستا شہار دیئے منی کشگ واسطہ، ما وتی دستا شہار نہ دیاں تئی کشگ واسطہ۔ منا اللہ رب العزت کرا ترسی۔ انی اخاف اللہ رب العالمین۔ و من لوٹاں کہ اگاں تو من وتی دستا شہار دیئے منی کشگ واسطہ، منی گناہ تئی سرا ببی۔ ان تبوء باثمی واثمک فتکون من اصحاب النار وذلک جزاء الظالمین، کہ تو جہنم ءِ مردماں چہ بئے و اے ظالمانی جزائیں قیامت روچا، سزائیں قیامت روچا۔ گڑا ایشی وتی برات کشتا، حیران بیتا کہ اے جونا من چے بکناں؟ اللہ رب العزت ءَ کانگی را داتا، گوں وتی سنٹا آئیا زمین ٹک جتا، تاں یا کلے جوڑی کتا۔ ایشی تہا، اے کل تہا، اے کانگیا آدگہ کانگی جونے کل کتا۔ گڑا ایشی ءَ وتی دست جتگاں سرا ادا۔ کہ من ہمینچو عاجز بیتاں کہ اے کانگی وڑا من نہ بیتاں۔ من ہمینچو عاجزاں کہ اے کانگی وڑا من نہ باں۔ عجزت ان اکون مثل هذا الغراب فاواری سوءة اخی۔ وتی برات ءِ جونا کل بکناں۔ گڑا ایشی ءَ قبرے اڈ کتا، کنڈے جتا، قبر کت، وتی برات قبر کتا۔ ادا چہ انسانانی، مردگانی کل کنگ ءِ نظام شروع بیتا۔ امتانی واسطہ، یہودیانی واسطہ، نصرانیانی واسطہ، اہل کتاب ہمشاں کہ ما اشاں گوشیں، و بازیں امتی آیانی نظام دنیا ءِ توکا ہمے بیتا کہ ما وتی مردگاں کل کنیں۔ و نظام مردگانی بازاں۔ تاں اسلام اتکا، آدم علیہ السلام وہدا تاں محمد صلی اللہ علیہ وسلم وہدا اے نظام توکا بازیں ہنچیں چیز کہ شیطان ءَ مان کتگ کہ مردم دماغ ءَ نیاینت۔ ادا گڑا اے نظام شروع بیتا آدم علیہ السلام وہدا۔ تا محمد صلی اللہ علیہ وسلم اتکا، اشیا اے نظام ترتیب پدا کتا۔ اے نظام مردگانی کل کنگے احکام ایر کتا، آداب ایر کتا، طریقہ ایر کتا کہ اے کارا ما بکنیں تچکیں طریقہ یا۔ نہ ما یہودیانی وڑا ببیں، نہ ما نصرانیانی وڑا ببیں، نہ ما دگہ بدعتی فرقہ استیں آیانی وڑا ببیں۔ اسلام شروعات، اسلام بندات، دعوت شروع بیگ ٹیمبا اسلام احکام سجیں واضح و ظاہر نبیتگاں۔ عقیدہ مضبوط نبیتا صحابین دلا۔ اے وہدا گڑا رسول صلی اللہ علیہ وسلم قبرستان زیارت منع کتا۔ منع بیتا کہ یا مسلمان قبرستان زیارتا بکن کہ بلکیں یک چیزے آئی دلا لچیت گوں تاں آئی آخری سایا ایر بی، یک شرکے یا یک بدعتے۔ اشیا چہ رند رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، نهيتكم عن زيارة القبور فزوروها۔ صحیح مسلم حدیث ہے کہ ما قبرستان زیارت کنگ شمارا یا قبران زیارت کنگ شمارا منع کتا، گڑا زیارت بکنے۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہنچو کہ امام یا صحابی الجلیل ابو ہریرہ فرمائی صحیح مسلم توکا کہ زار رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر امه، رسول صلی اللہ علیہ وسلم وتی مات قبر زیارت کتا، فبكى وأبكى من حوله، و گریتگی رسول صلی اللہ علیہ وسلم، و گریوائنتگی کہ ہر یکے آئی چپ چاگردا بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، استأذنت ربي عز وجل في أن أستغفر لها فلم يأذن لي۔ ما اجازت لوٹتا اللہ رب العزت کرا چے کہ ما یہ گناہن بخشگ دعا لوٹاں، استغفار لوٹاں مات واسطہ، اے چیز اجازت منا نرستا۔ واستأذنت في أن أزور قبرها فأذن لي۔ ما اجازت لوٹتہ کہ آئی قبر زیارتا من بکناں، بزاں مات قبر زیارتا بکناں، منا اے چیزے اجازت رستہ۔ گڑا اے حدیثا چہ عزیز ہمارا باز فائدہ رسی کہ رسول صلی اللہ علیہ وسلم اولی گپ ہمشی کہ مات مسلمانی نبیتا، چمیکا استغفار اجازت نبیتا، نرستہ رسول صلی اللہ علیہ وسلم۔ ہنی بازیں مئے براتاں ما گندنے کہ انسٹاگرام تہا یا فیس بک تہا یکے مری آ مسلمان جندے نئیں یا یکے نیک دعائی لوٹی، شی اللہ رحمت واسعیں، واقعی اللہ رحمت واسعیں۔ بلے اللہ یک نظامے ایر کتہ سرزمین سرا۔ ابراہیم علیہ السلام منع کنگ بیتا کہ استغفار بلوٹی وتی پت واسطہ۔ ما كان للنبي والذين آمنوا معه أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى۔ و نبی واسطہ نبیتیں چو، او ہر یکے کہ ایمان آرتا ای گوما کہ آ استغفار بلوٹاں مشرکانی واسطہ، بلے کہ نزدیکتریں مردمے۔ بلے دنیا ءِ تہا ما ہمینچو کوشش کناں کہ نزدیکتریں مردماں گمراہیں راہ سرا مہ بنت۔ گڑا عزیزاں، اجازت داتا رسول صلی اللہ علیہ وسلم قبر زیارت کنگے۔ پدا رند رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ فزوروا القبور فإنها تذكركم الآخرة۔ قبر زیارتا بکنے۔ قبر زیارت انسان پرچا کاں؟ قبرستان زیارتا پرچا کاں؟ پرچا رویں قبران چارگا؟ سے چیزاں عزیزاں۔ اولی چیز ہمشی کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا اے چیزے۔ رسول یک سنتے۔ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا و اے کار ہم کتگے۔ گڑا ما رسول صلی اللہ علیہ وسلم وڑا بے۔ دومی چیز ہمشی کہ میتا ہمے کہ مسلمان قبران تہا آیاں فائدہ رسی کہ ما آئین واسطہ نیک دعائے لوٹیں، استغفار لوٹیں۔ سیمی چیز ہمشی کہ ما عبرت زیریں۔ ما چی زیریں؟ عبرت زیریں۔ گڑا مردم بروتیں قبرستانا، ہمے چیزے وتی دلا بکاں کہ منی عزیز مرچی اے کل کنگائیں ما یا اے پلان قبر تہائیں، باندا ما ہمے جاگہ باں۔ گڑا ما چی تیاری کتا اے روچ واسطہ؟ یا جنازہ یہ چیزی رو تو عبرت بزیر۔ صحابہ انچو بیتگاں، یعنی ریش تر بیتگاں چہ ہرساں۔ قبر زیارت وہدہ، انچو کہ عثمان بن عفان بارہ بابتا روایت بیتا۔ گڑا انی ما برویں یکے کل کنگا۔ تو وا حیران بے۔ ہاں پلانی تی پلان کار بیتا یا نہ بیتا؟ ہاں پلانی چک تو زامات کو نہ کو؟ ہاں پلانی باریں تی چکا پلان چیز رسے یا نہ رسے؟ اللہ ءِ بندہ، میتے تئی دیمائیں، جنازہ تئی دیمائیں۔ اگہ اے وہدہ مردم عبرت نزیری و آخرت یادا نبی، گڑا کدی مردم آخرت یادا بی؟ یا اے دل ہنچو بنتگاں کہ چہ تلارا آیاں، بلکہ تلارا چہ ہم ترندتراں۔ اللہ رب العزت مئے دلانی سرا رحم بکنتے۔ گڑا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم ہم فرمائتا کہ اکثروا من ذکر ہاذم اللذات، شی موت ذکرا باز بکنے۔ ہر دیوانا نندے موت ذکرا بکن، ہر جاگہ نندے موت ذکرا بکن۔ یکی دومیا یاد بدیے کہ دنیا یکی نہیں۔ انسان یک زندگی زندگ بی مات لاپا، یک زندگی زندگ بی سرزمین سرا، یک زندگی زندگ بی قبر تہا، حیات البرزخ۔ و دگہ زندگی آ زندگ بی آیا گڑا آخر نیستیں، آ شروع بی بی ہلاس نبی۔ یا تو روئے جنتا یا تو روئے جہنما، توبہ نعوذ باللہ۔ سجیں زندگی ہما آخرت زندگی واسطہ ببنتے۔ اے سرزمین سرا ما گڑا زندگ ببیں ہما آخرت واسطہ۔ چو مبی کہ یقول یا لیتنی قدمت لحیاتی، شی کاش کہ ما وتی زندگی واسطہ چیزے دیم بداتیں۔ کجام زندگی ہے؟ اے زندگی ہے؟ نا، ہما زندگی ہے۔ گڑا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم سنت ہمشی کہ ما گو کہ مردم قبرانی زیارت بکن، آخرت یاد کنگ واسطہ۔ آ وتی زیارت سنت مطابقہ بکن۔ چطور سنت مطابقہ قبرستان زیارت بی؟ قبرستان تو پترتے، تو دعا لوٹے، السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین، یرحم اللہ المستقدمین والمستأخرین، وإنا ان شاء اللہ بكم لاحقون۔ لہتے احادیث روایات ہم اتکا کہ اسأل اللہ لنا ولکم العافیہ، سجیں دعا اتکگاں۔ اے دعا باز طریقہ ہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم سنت تہا اتکا تو دعا وانے، تو سجیں میتانی واسطہ دعا لوٹے۔ اگہ تئی یک عزیزے قبرے شریں، تو اے قبر کرا روئے ہم دعا لوٹے ہم پروا نیستے۔ دستا چست کنے، تئی دیم قبلہ ءَ بی بی، قبرا مہ بی۔ اے ہم بلائیں غلطی کہ مردم دستا چست کنا قبر کرا۔ انا، دعا یک عبادتے و عبادت یک طریقہ ہا۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمے وہدہ بقیع زیارتا شتا، گڑا یہ دست چست کتگاں، دیم قبلہ ءَ بیتا۔ ہنچو کہ عائشہ رضی اللہ عنہا فرمائیتا حدیثا۔ و پدا دعا لوٹے تو سجی میتانی واسطہ، ادا چی ترا گڑا قبرستان چی درائے کی۔ و دعا عزیزاں ہر جاگہ بہ بیتیں رسیتیں۔ لازم نہ کہ من پلان مردم پلان قبر کرا رواں دعا لوٹاں۔ انا۔ مسیت ءَ چہ بہتریں جاگہ نیستیں۔ اللہ رب العزت لوگیں، تو ادا انگا دعا بلوٹ انگا شتریں۔ و باز غلطیاں مردم کننت قبرستان تہا، لہتے ما انشاءاللہ ذکر کنیں، شما مبارکیں وہدہ باز نزیریں عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث فرمائتا کہ انی نہیتکم عن زیارت القبور فزوروها فإن فیها عبرة۔ اے ہمے حدیث لہتے طرقاں امام البانی ذکر کتگاں وتی کتاب احکام الجنائز۔ احکام الجنائز یک مبارکیں کتاب، طالب علمان واسطہ ہم یک پیغامے کہ آئی کتاب اہتمام سرا بزیرنتے۔ فإن فيها عبرة ولا تقولوا ما يسخط الله۔ قبرستان زیارتا یک عبرتے استیں۔ و چوچیں چیز مگوشے کہ اللہ رب العزت ناراض بی شم سرا۔ اللہ رب العزت چی چیزا ناراض بی؟ شریں چیزا ناراض نہ بیتے، بدیں چیزا ناراض بیتے۔ برو قبر کرا، وتی سرا بجاں، ریک توکا پل پیٹ بوار کہ پرچا منی عزیز شو، پرچا ای شو، پرچا آ شو، یا قبر کرا روئے، قبر مردم گوما، میت گوما گپ کنے، ہنچو کہ گنوک گپ کنا، اے سجے چیز جائزیں چیز نہ۔ فإن فيها عبرة ولا تقولوا ما يسخط الله۔ دگہ یک غلطی استیں عزیزاں کہ مردم کننتے، آ قبرستان پتراں کجام سورت وانا؟ یاسین، فاتحہ، دگہ الرحمن، بازیں صورت مردماں وتی طرفا چہ مقرر کتگاں، قبرستان ترنت واننت۔ اے ہم جائز نہیں اے چیز، چمیکہ قرآن وانگ یک عبادتے۔ قبرستان تہا جائز نہیں کہ مردم قرآن بوانی۔ اے نیتا کہ سنتیں، میتانی واسطہ وانانے۔ انا۔ احادیث رسول صلی اللہ علیہ وسلم اتکگاں اے چیز خلاف۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ لا تجعلوا بیوتکم مقابر فإن الشیطان یفر من البیت الذی یقرأ فیہ سورة البقرہ۔ شی وتی لوگاں قبرستان مبنائینے، شیطان تچیتی ہما لوگا چہ ای توکا سورت بقرہ وانگ بی۔ گڑا بزاں قبراں کرا یا قبرستان قرآن نہ واننتے۔ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیثے فرمائیتگ، شی صلوا فی بیوتکم ولا تتخذوها مقابر او ولا تتخذوها قبورا۔ لوگاں نماز بوانے۔ کجام نماز بوانے؟ فجر بوپسے لوگا بوانتے، عصر ظہر بیا لوگا بوانے۔ ہنچے نا؟ ہاں؟ انا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ شتریں نماز ہمشی کہ تئی لوگا بہ بی، صحیح بخاری مسلم حدیث نے، بید مکتوبہ، الا المکتوبہ۔ ہما فرض نماز مسیتا باں، سنت نماز، شتریں نماز ہمشی کہ تو لوگا وانے بید فرضاں، فرضاں تو مسیتا با جماعت وانے۔ اگاں تو ہمے مردماں چے کہ جماعت تئی سرا فرض نہیں، گڑا قبرستان قرآن وانگی نہیں، نہ سورت یاسین وانگی، نہ سورت الرحمن وانگی و نہ فاتحہ وانگی ہیں۔ باز قبرانی سرا لکھتگاں، اشی ہم انشاءاللہ ذکر کنیں۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیز ہم یکی دیتا کہ قبران درمیان روگائیں، چمپلی پادایاں۔ یا کوشیں، سواساں، ہرچی باں، قبران درمیانا سنت ہمشیں کہ مردم شپاد پادا بگوزیتیں۔ اگاں تو نترسے کہ چیزے ہستیں ترا نقصانے داں، اگاں تو گندے کہ ڈوکے چیزے ترا نقصان دات، چمپلاں پادا کنے پرواہ نے۔ بلے بہتر ہمشیں کہ قبران درمیانا تو بے چمپلا ببے۔ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ شی تی چمپلاں بکش۔ او لہتے مردم قبراں ہنچو کن گوشے کہ باغے، قبرستان یا قبر اے چیز واسطہ عزیز نیاں۔ تو کشت و کشار واسطہ قبر نہیں۔ نہ کشت و کشار ترا فائدہ داں قبر سرا و نہ اے میتہ فائدہ داں۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہم عزیزاں منع کت کہ لا تصلوا الی القبور، کہ قبران نیمگا نماز مکنے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا کہ جعلت لی الارض مسجدا الا المقبرہ والحمام۔ ہما بیت الخلاء او قبرستان، اے دوئیں جاگہاں تو نماز کت نہ کنے۔ قبرستانا تو جنازہ نماز صرف ونت کنے۔ دگہ عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم، اے آخری حدیث ایں، ما رسول صلی اللہ علیہ وسلم منع کتا کہ ان تجصص القبور، انچو کہ روایت اتکا صحیح مسلم ءَ، جابر بن عبداللہ فرمائتا کہ نہى رسول الله صلى الله عليه وسلم ان يجصص القبر وان يقعد عليه وان يبنى عليه او يزاد عليه او يكتب عليه۔ قبرانی بنائینگ، ہرچ عزیزے وتی قبر سرا، ہرچ مردمے وتی عزیزے قبر سرا بنائینتا چیزے، تابوکی پرچتگاں قبرانی سرا، اے چیزا اش بکاں۔ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ بہترین طریقہ ایں۔ تو سنگ مرمرا بیار قبر سرا ایر بکاں، میتا فائدہ نرسی، ترا اے بدعت گناہ رسی۔ ہر یکے بنائینتا منی گپا اشکنتیں، آ ہمے وہدا بروتیں، حکمت سرا پہ سمجھ و سوج، ہما جاگہاں، ہما جاگہ قانونانی مطابقا آ اے بنائینتگی چیزا دیر بکنتے۔ پرچا؟ رسول صلی اللہ علیہ وسلم اے چیزا منع کتا کہ ان یجصص القبر، قبر سرا چیزی پرچنگ بہ بی، و ان یقعد علیہ، کہ قبر سرا نندگ بہ بی۔ قبر ہمینچو چست بیتیں عزیزاں کہ مردم بزاناں اے یک قبر لگتی مکناں۔ قبر سرا نندگ و قبر لگت کنگ اے جائز نہیں۔ او یزاد علیہ، او یکتب علیہ، کہ لکھگ بہ بی آ قبر سرا، اے پلانی قبریں، پلان وہدا وفات بیتا، پلان جاگہ وفات بیتا، اے چیز جائز نہیں عزیزاں۔ اگاں ترا ہمے چیز ترسیں کہ پلان تئی عزیز قبر گار بیت، تو ہنچیں نشانی بے لکھگا پر بکاں۔ اگاں تو دی کہ مصلحہ ہمشیں کہ ما ایسرا چیزے بلکاں، سجیں ڈیٹیل ملک، یک انچیں نشانی، انچیں نامے تو بزانے کہ پلاں مردم قبرے۔ گڑا اللہ رب العزت کرا عزیزاں من دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شمارا دین سرپدی توفیق بدنتیں و دین سرا عمل کنگ توفیق بداں و میت و قبرستان و کفن اشانی مسائل سک بازاں۔ اللہ رب العزت اگہ مارا توفیق دا، انشاءاللہ سجیں چیزاں ما کم کم ما بیان کنیں۔ بلے اے چیز ما بیان کو ہنچو کہ درس بندات من گو کہ اے سورہ تفسیر اے آیت اتکگا حتی زرتم المقابر، گڑا اے چیز ما گو کہ مناسب بی انی اے وہد ما بیان بکنیں۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا۔